ودي أبعد عن ضجيج المجتمع وأبقى لحالي، راحتي بين الحياة الهادية والمستقلة. كل ما أبعد عن صخب حقد البشر يرتاح بالي، وكل ما خالطتهم تجتاحني مليون عله السهر والحزن والتفكير وهموم الليالي والقلق والشك والخذلان والناس المملة والهموم الواقفة ما بين صمتي وانفعالي، والظروف اللي تحملني هموم الكون كلها متسببة في قل نومي وانشغالي، والفراغ اللي يشتتني يزيد الطين بالله. لا تلوموني على صدي وبعدي وانعزالي، هم بقعة كلها خيم بصدري واستحله. والله ان المستريح اللي من التفكير خالي، مبتعد لا يستغل احد ولا حد يستغله، واشهد اني في ارتياح البال مرخص كل غالي. كل ما القى اللي يكدر خاطري قررت ازله، ما البقعة والضجيج اللي يضايقني ومالي، في زمن خلى ابن آدم ينزعج من شوف ظله. صدمة الأيام ما بقت بعيني شخص غالي، اسأل الأيام والأيام تعطيك الأدلة. رب غالي يوضعك في وضع أبو زيد الهلالي، في يده سيفه ولا يقدر على أصحابها يسله. الليالي من عناها ما تخلي شخص سالي، دي تحط الهم وابن آدم على ظهره يشله. ودي إن الناس ما تعرف يميني من شمالي، استواها رجل بشر في ناظري كثرها وقله. كم تنكر خاين العشرة ورا الوجه المثالي، واتضح خلف القناع انه بلا مذهب ومله. كم حسبنا الحالي انه مر وان المر حالي، عيبنا نحكم على انسان من لبسها وشكله. من تأنى في بداياته سلم شر التوالي، والمواقف هي تعز الآدمي ولا تذله.